گوڏا کوڙڻ. جهڪڻ يا هارائڻ. گهڻي ئي ڪوشش ڪيائين، پر آخر حالتن اڳيان گوڏا کوڙي ڇڏيائين. گوڏا مم چٽي وڃڻ. گوڏا سڪي وڃڻ يا سست ٿي وڃڻ. ڪم ڪرڻ تي ته دل ئي نه ٿي ٿئيس، ڄڻ گوڏا مم چٽي وئي اٿس. گوٿ ناٿي ڪرڻ. نٽائڻ يا ڪوڙا بهانا ڏيڻ. مون ورائي ورائي سچ ڪڍائڻ جي گهڻي ئي ڪوشش ڪئي، پر هو گوٿ ناٿي ڪندو رهيو. گوهي ڏيڻ. کسڪي وڃڻ. ماڻهن چور جو گهڻو ئي پيڇو ڪيو، پر چور گوهي ڏيئي ويو. گوڏو کوڙڻ. ٿورو وقت آرام ڪرڻ. گوڏو کوڙي وٺ ته پوء مان ٿو توسان گڏ هلان. گورو ئي گنگا تي هئڻ. حال نه هئڻ. هن کي ڌنڌي ۾ ايترو ته نقصان پيو آهي، جو هن جو گورو ئي گنگا تي آهي. ڳٽ ڳچيء ۾ وجهڻ. بار وجهڻ يا جوابداري وجهڻ. وقت سان پاڻ ئي سڀ سکندي. ننڍڙي ئي ڳٽ ڳچيء ۾ وجهڻ ٺيڪ نه ٿيندو. ڳڦو لڳڻ. مفت جو مال ملڻ. هن کي هڪ ئي دفعي سان ايڏو ڳڦو هٿ لڳو آهي جو وڏو شاهوڪار ٿي پيو آهي. ڳنر تي لت اچڻ. نه سهڻ جهڙي تڪليف اچڻ. ڪنهن غريب جي ڳنر تي لت ڏيڻ واجب نه آهي. ڪڏهن نه ڪڏهن غريب جي آهه ضرور نڪرندي. ڳن ڏيڻ. تڪليف کي منهن ڏيڻ. تو نوڪر جي ساراهه ڪري ڪري هن کي گستاخ بڻائي ڇڏيو آهي. هاڻي تون ئي ويٺو ڳن ڏي. ڳنڍ ڪوسي ڪرڻ. رشوت وٺڻ. ڳنڍ ڪوسي ڪرڻ کان سواء هو ڪنهن جو ڪم ڪري ئي ڪونه. ڳڻ ڳوت ڪرڻ. نفعو نقصان جاچڻ. ڪنهن به ڪم کي شروع ڪرڻ کان اڳ ۾ ڳڻ ڳوت ڪرڻ گهرجي. ڳالهه ڳنڍ ٻڌڻ. ڳالهه پڪي طرح سان ياد ڪرڻ. ڪنهن کي ستائيندين ته ڪڏهن خوش نه رهندين، اها ڳالهه ڳنڍ ٻڌي ڇڏ. ڳالهه ڳوڙ ٿي پوڻ. ڳالهه خراب ٿي پوڻ. مون ڳالهه ٺاهڻ جي گهڻي ئي ڪوشش ڪئي، پر ٺهڻ جي بدران ڳالهه ڳوڙ ٿي پئي. ڳالهه زبان تي نه آڻڻ. ڳالهه ظاهر نه ڪرڻ. جيڪا ڳالهه مون توکي ٻڌائي آهي، سا ڀلي ڀلائي به پنهنجي زبان تي نه آڻجانء. ڳالهه مان ڳالهوڙو ٿيڻ. معاملو وڌي وڃڻ. ڳالهه ۾ لڀي ڪجهه به نه. اجايو ڳالهه مان ڳالهوڙو ڪيو اٿائون. ڳالهين جو ڳوٺ هئڻ. گهڻو ڳالهائيندڙ هئڻ. صبح کان نڪتو آهي، پر اڃا گهر واپس نه آيو آهي. ويٺو هوندو ڪٿي ڳالهين ۾. هو آهي ئي ڳالهين جو ڳوٺ. ڳاهٽ ٿيڻ. ڀيڙ ٿيڻ. هن ننڍي هال ۾ ايترا ته ماڻهو اچي ڳاهٽ ٿيا آهن، جو هاڻي ته ساهه پيو منجهي. ڳچيء کان وٺڻ يا ڳچيء کان جهلڻ. جوابدار ٺهرائڻ يا الزام هڻڻ. تون ناحق مون کي ڳچيء کان ٿو جهلين. منهنجو ته ان ڳالهه سان ڪو واسطو ئي ناهي. ڳڙ ڳڙ ڌاڻي ٿيڻ. ٻڌي ٽٽڻ. پاڻ ۾ اهڙي اچي اڻبڻت ٿي اٿن، جو ڳڙ ڳڙ ڌاڻي ٿي ويا آهن. ڳڙ تي مکيون ويهڻ. فائدي واريء ڳالهه ڏانهن سڀ ڪنهن جو ڊوڙڻ. سستي مال جي خريداريء تي ماڻهو ائين اچي مڙيا آهن، جيئن ڳڙ تي مکيون. ڳوڙهو ڳيهڻ. چپ چاپ سور سهڻ. هو ويچارو ڏاڍو دکي آهي، پر سدائين ڳوڙهو ڳيهي پيو مشڪندو آهي. ڳورو ڳالهائڻ. آهستي ڳالهائڻ. ڳورو ڇو ٿو ڳالهائين؟ ڪنهن کان ڊڄين ٿو ڇا؟ گهر مان ٻه گهر ڪرڻ. جهڳڙو ڪرائي جدا ڪرڻ. پاڻ ۾ پيار محبت سان رهو نه ته توهين ته گهر مان ٻه گهر ڪري ڇڏيندا. گهر مان لڳڻ. پنهنجي ڪٽنب مان دشمني پيدا ٿيڻ. مون کي لڳي ٿو ته هن چوريء ۾ گهر جي ڪنهن ڀاتيء جو هٿ آهي. پڪ گهر مان ئي لڳي آهي. گهر ۾ ٻانڀڻ نچڻ. سڃو هئڻ. گهر جو رکيو پاتو سڀ جوا ۾ هارائين ۽ هاڻي گهر ۾ ٻانڀڻ پيا نچن. گهر ۾ گنگا وهڻ. لاڀ جو وسيلو گهر اندر ئي هئڻ. تنهنجو پيء پاڻ ڊاڪٽر آهي، ان کان دوا ڇو نه ٿو وٺين؟ گنگا ته تنهنجي گهر ۾ ئي پئي وهي. گهر جا ڪڪڙ مارڻ. پنهنجن تي ئي زور هلائڻ. ٻين سان ته پڄي نه ٿو سگهي، سو وتي ٿو گهر جا ڪڪڙ ماريندو. گهر جي مرغي دال برابر هئڻ. پنهنجيء شيء جو قدر نه ڪرڻ. هن جي نونهن ڏاڍي گڻوان آهي، پر هوء هميشه پاڙي واريء جي نونهن جي پئي ساراهه ڪندي آهي، ڇو جو گهر جي مرغي دال برابر هوندي آهي. گهر جي گهريتري هئڻ. گهر کان ٻاهر نه نڪرڻ. زال اٿس ڄڻ گهر جي گهريتري، ڪيڏانهن ٻاهر اچي وڃي ڪانه. گهر جو ڏيئو هئڻ. خاندان جو نالو روشن ڪندڙ هئڻ. هڪ ئي پٽ پيرن فقيرن کان پني ورتو اٿئين، اهو ئي گهر جو ڏيئو آهي. گهر جو نالو ٻوڙڻ. گهر جي عزت وڃائڻ. اهڙو اولاد جيڪو گهر جو نالو ٻوڙي، ان کان ته بي اولاد ٿيڻ بهتر آهي. گهر گهاٽ نه هئڻ. نڌڻڪو هئڻ. توکي ڪو گهر گهاٽ آهي يا نه؟ رڳو هت هت پيو ڌڪا کائين. گهر ڦوڪي تماشو ڏسڻ. ڏيکاء لاء فضول خرچ ڪرڻ. موهن پوٽي جي ڇٺيء تي ڄڻ گهر ڦوڪي تماشو ڪيو. گهر ٻاري ڏياري ڪرڻ. ٿوري نالي لاء پنهنجو گهڻو نقصان ڪرڻ. هن پٽ جي شاديء ۾ گهر ٻاري ڏياري ته ڪئي، پر هاڻي کنيل قرضن ۾ ڦاسي پيو آهي. گهر مٿي تي کڻڻ. تمام گهڻو شور مچائڻ. رات جو ٻار کي ماڪوڙي اچي چڪ پاتو، سو روئي وٺي گهر مٿي تي کنيائين. گهڻ ۾ وڃي پوڻ. تڪرار ۾ وڃي پوڻ. شروعات ته بحث سان ٿي، پر پوء هو اچي گهڻ ۾ پيا. گهاٽ گهڙڻ. ڪنهن جي خلاف رٿون رٿڻ. ڪهڙا پيو گهاٽ گهڙين، مون کي به ته ٻڌاء. گهاٽ گهاٽ جو پاڻي پيئڻ. طرح طرح جا آزمودا پرائڻ. هن جي ڳالهه نه ڪر، هن گهاٽ گهاٽ جو پاڻي پيتو آهي. گهانگهو ڳچيء ۾ پوڻ. وڏو بار سر تي پوڻ. توکي ڪهڙي پئي آهي جو ٻين جو گهانگهو پنهنجيء ڳچيء ۾ وڌو اٿئي. گهاڻي جو ڏاند هئڻ. ڏينهن رات ڳهڻ يا پورهيو ڪرڻ. گهاڻي جي ڏاند وانگر ٿو وهي، تڏهن مس ٿو پيٽ پالي سگهي. گهيرٽ کائڻ. جهوٽا کائڻ. هيء چوڪيدار اصل ڪم جو ناهي. جڏهن ڏس پيو گهيرٽ کائي. گهڻو لڳڻ. کاڄي وڃڻ. آخر توکي ڪهڙو گهڻو لڳو آهي جو هيئن ڳڙندو پيو وڃين؟ گهوٽ پيء ٿي ويهڻ. بي پرواهه ٿي ويهڻ. واهه ڀائي واهه! اسان جو ڊوڙي ڊوڙي ساهه نڪري ويو آهي ۽ تون آهين جو گهوٽ پيء ٿي ويٺو آهين. گهوڙا گهوڙا ڪرڻ. دانهون ڪرڻ. هي گهوڙا گهوڙا ڇو پيو ڪرين؟ ڪنهن ماريو اٿئي ڇا؟ گهوڙي تي چڙهي اچڻ. گهڻي تڪڙ ڪرڻ. تنهنجو ڪم به ٿي ويندو، ٿورو صبر ته ڪر. گهوڙي تي چڙهي آيو آهين ڇا؟ فلڪ نه آڻڻ. پرواهه نه ڪرڻ. هو ڪنهن تڪليف تي فلڪ ئي نه آڻيندو آهي. فال وجهڻ. اڳڪٿي ڪرڻ. فال وجهي ٻڌاء ته مان پاس ٿيندس ڪي نه نه. ڦٽن تي لوڻ ٻرڪڻ. ڏک ۾ وڌيڪ ڏک ڏيڻ. جي ڪنهن جي ڦٽن تي مرهم نه لڳائي سگهجي ته ان جي ڦٽن تي لوڻ ٻرڪڻ جو ڪم ته نه ڪجي. ڦٽاڪا ڇوڙڻ. ٻٽاڪون هڻڻ. ڪرين ڪجهه ڪين، رڳو ڦٽاڪا پيو ڇوڙين.